وما أرسلنا من قبلك من رسول ولا نبي إلا إذا تمنى ألقى الشيطان في أمنيته فينسخ الله ما يلقي الشيطان ثم يحكم الله آياته والله عليم حكيم۔ و ما دیم نداتگ چہ تو پیش ہچ رسولے و نبیے، بلے وہدے کہ آئی ءَ واہشتے داشتگ یا تلاوتے کتگ، گڑا چگل داتگ شیطان ءَ وتی ہبر و وسواس آئی ءِ واہشت یا تلاوت ءِ تہا۔ پدا دیر کنت اللہ ہما ہبرا کہ شیطان ءَ چگل داتگ پیغمبرانی ہبرانی تہا، پدا محکم کنت اللہ وتی آیاتاں۔ و اللہ خوبیں زانتکار و خوبیں خیرکارے۔ تمنا معنی واہشت یا دل ءِ تہ ءَ ہیال کنگ۔ و گیشتریں مفسراں ادا تمنا بمعنی تلاوت و وانگ کتگ، تفسیر ابن کثیر۔ بزاں ہر وہدا کہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ قرآن پاک تلاوت کت، گڑا شیطان ءَ ہمے کوشش کت کہ آئی ءِ وانگانی تہا وتی ہبراں مان بکن و آئی ءِ دل ءِ تہا وسواس دور بدنت تاکہ آئی ءَ گرانی بہ بی۔ گڑا اللہ پاک ءَ وتی پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ نگہبانی کت و شیطان ءِ کوشش ناکام کتنت و وتی آیاتے محفوظ کتنت۔ و ادا وتی پیغمبرا دلبڈی دیگا انت کہ شیطان ءِ اے شیطانی و چالاکی تہنا گوں تو نہ بتگ، بلکہ آئیا پیسریگیں پیغمبرانی وانگانی تہا ہوں وتی ہبرانی مان کنگ ءِ کوشش کتگ، بلے اللہ پاک ءَ پیسرا ہوں شیطان ءِ کوشش ناکام کتگ، وتی پیغمبرانی حفاظت کتگ و تئی ہم نگہبانی ءَ کنت۔ ادا لہتے مفسراں یک دروگیں قصہ ئے بیان کتگ کہ آ قصہ الغرانیق العلی نام ءَ مشہور انت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ سورۃ النجم ونت و وہدے کہ ہمے آیت ونت کہ افرأیتم اللات والعزی ومناة الثالثة الأخری، گڑا واجہ صلی اللہ علیہ وسلم ءِ زبان ءَ ہمے در اتک کہ تلک الغرانیق العلی وإن شفاعتهن لترتجی، کہ اے مزن شانیں معبود انت و اشانی سفارش ءِ امید دارگ بی۔ بلے محدثیناں اے قصہ دروگ و اڈ داتگینے گوشتگ کہ اے پہکیں دروگیں قصہ ئے۔ امام ابن کثیر گوشیت کہ اے پہ صحیح سند ثابت نہ انت۔ امام بیہقی گوشیت کہ اشی ءَ ثبوت نیست۔ و امام ابن خزیمہ گوشیت کہ اے پہکیں دروگیں قصہ ئے۔ فتح القدیر للعلامہ شوکانی۔ اشی بابت ءَ اے زمانگ ءِ محدث الشیخ البانی ءَ دیرا یک رسالے نبشتہ کتگ و اے تہا دلجمیں بحثے کتگ کہ اے دروگے۔